سلام بینندگان ارجمند برنامه اخبار آزادی. امروز پنجشنبه 27 اوگوست است و در 15 دقیقه استودیوی مرکزی رادیو آزادی در شهر پراگ شما را با خبرها از تاجیکستان و برخی نقاط جهان شناس میکنیم. موضوعهای این نشر چنین هستند: وکیل دومای دولتی سرگئی میرونوف گفت قبول صدها هزار مهاجر تاجیک به شهروندی روسیه کاری درست نیست، چون آنها به گفته‌اش خطرناک هستند. تاجیکان شهروندان ما، ششمی ملت، شما چیکار میکنید؟ این به ما چی لازم است؟ سیل مرگبار در نپال و تیبت جان صدها نفر را گرفت. هزاران نفر سرباز و نجات بخشان در محل فاجعه کار میکنند. ما به بالای بام خانه پناه برده بودیم. همسرم زیر لای ماند. مرا پس از 4-5 ساعت با چرخبال آمدن نجات دادند. در تاجیکستان یک مخالف سابق حکومت را که به مبلغ دولت تبدیل شده بود با اتهام 900 مورد قلابی به جوابگری کشیدند. یکی از وکیلان مهاجر ستیز دومای دولتی روسیه میگوید که قبول صدها هزار از مهاجران تاجیک به شهروندی روسیه کاری درست نیست، چون آنها برای کشورش خطرناک هستند. سرگئی میرونوف در این باره در یک نشست خبری صحبت کرد و هم خواست که روسیه با تاجیکستان، ازبکستان و قرقیزستان نظام روادید را به راه ماند. واکنش مقامات تاجیک به حرفهای میرونوف معلوم نیست. جزئیات در گزارش همکارم طاهری سفر. تاجیکان شهروندان ما، ششمی ملت، شما چیکار میکنید؟ این به ما چی لازم است؟ عصبانیت وکیل شناخته دومای دولتی روسیه از آن است که به گفته او در 10 سال گذشته اجازه دادند تاجیکان زیاد شهروندی وطنش را بگیرند. 800,000 تاجیک در مدت 10 سال گذشته شهروندی روسیایی ما شدند. بسیار عالی. اکنون میدانید که عاقبتش چی شد؟ از روی تعداد ششمی ملت روسیه شدند. تاجیکان شهروندان ما، ششمی ملت، شما چیکار میکنید؟ این به ما چی لازم است؟ این گونه بیانیه ها در نشست خبری حزب روسیه عادل که روز 18 اوگوست صورت گرفته است فراوان بود. نشست هم پیامدهای اقتصادی و اجتماعی روندهای مهاجرت برای روسیه نام داشت که به گفته حاضران آن برای این کشور فلاکتبار بوده است. آنها با عرف و عادتها و دستورهای خودشان می آیند و روی راست بگویم به زندگی شهروندان ما خلل می رسانند. از نظر اقتصادی حضور مهاجران باعث به کاهش مزد کار می شود. با آنها مزد کم می دهند و بناهن به شهروندان خود ما هم که می خواهند آنجا کار کنند مزد کم می دهند. چرا ما این کار را می کنیم؟ چرا ما این را طاقت می کنیم؟ در روسیه بنا به آمار رسمی از 3 تا 4 میلیون مهاجر کاری از آسیای مرکزی به خصوص ازبکستان، تاجیکستان و قرقیزستان کار اقامت میکنند. نیروی کاری ارزانی که کارفرمایان روسیه به آنها احتیاج دارند و با جان و دل به کار میگیرند، اما به قول اعضای حزب روسیه عادل آنها فوق العاده خطرناکند. Что такое 800 тысяч, так сказать, граждан? Это избиратели. 800,000 چیست؟ یعنی شهروندان نو، رای دهندگان، مردمی که حقوق سیاسی دارند. اینش زیاد مهم نیست. در واقع امکان دارند تبادلات دولتی انجام دهند. رانندگان تاکسی، کوریرها، لشکر چوست و چالاکی هستند که این یا آن کوچه را بسته می توانند یا مردم را از اینجا به آنجا می برند. سرگئی میرونوف که از سیاستمداران مهاجر ستیز روسیه است، پیوسته در دومای دولتی و یا رسانه‌ها مهاجران را بالای وانمود می‌کند که برای ویران کردن روسیه آمدند. چرا؟ потому что это очень удобно и безопасно. برای آنکه بسیار آسان و بی خطر است. وقتی سیاستمداران روسیه درباره مهاجران و مهاجرت بد میگویند، سیاست مهاجرتی را تنقید میکنند، با آنها کسی چیزی نمیگوید. از بس که در روسیه مهاجران لابی ندارند و افراد و سیاستمدارانی که حقوق مهاجران را حمایت کنند کم هستند، برای همین میتوانید آرامانه مهاجران را تنقید کنید و امتیازهای علاوه‌ای رای دهندگان و مردم را به دست بیارید. از این رو برای آنها آسان‌تر است که درباره مهاجران گپ زنند، نه مشکلات واقعی فدراسیون روسیه. همین نظر را حامی حقوق مهاجران در روسیه والنتینا چوپیک بیان داشت که او را محض برای صدا بلند کردنش درباره بی‌حقوقی مهاجران از روسیه راندند.
مگر در روسیه زندگی همه خوب است؟ همه پول کافی کار میکنند، از آینده خود ترس ندارند؟ چنین نیست مگر نه؟ برای همین ضرور است که یک گناهگار را پیدا کنند، زیرا مردم خواهد فهمید که گناهگار اساسی کی است. نادانترین ها درک خواهند کرد که گناهگار حکومت است. برای همین باید یک دشمنی خارجی ساخت که از دیگران بسیار فرق میکند و سبب همه مصیبت ها آنهایند. برای همین از مهاجران دشمن میسازند. دشمن تراشی از مهاجران کاری و بدنامسازی پیوسته آنها به گفته مصاحبان رادیو آزادی زندگی یک انسان عادی و کارگر با انصاف را گاه‌ها به دوزخ تبدیل می‌دهد. Когда и системно, и в течение долгого времени вот такие заявления бывают. وقتی پیوسته و زیاد تکرار میکنند که بخصوص مهاجران بیشتر جنایت میکنند، تروریست هستند، کدام یک جایهای کاری را میگیرند، این بسیار خطرناک است. چون که در ذهن قسمتی از اهالی این عقیده را حاصل میکند که مهاجران ازبک ها یا تاجیکان جنایتکار و تروریست هستند و باید با آنها مبارزه بود. این هم سبب می شود که این قسمتی اهالی به عملهای غیرقانونی دست زنند و از آن مهاجران بیگناه و قانون پرور جبر بینند که در روسیه آرامانه کار میکنند. بنا به گزارش مرکز ساوا در روسیه که آمار جنایت‌ها در زمینه بیگانه ستیزی را جمع‌آوری و تحقیق میکند، تنها در ماه ایول در روسیه به 12 نفر به خصوص زادگان آسیای مرکزی حمله صورت گرفته است. از اول سال 110 مورد حمله به مردم غیر روس از جمله قتل یک نفر را ثبت کردند. یک سیل ویرانگر در نیپال باعث به مرگ صدها نفر و ناپدید گشتن 1,500 کس دیگر شده است. هزاران سرباز به جستجوی آدمان از زیر لای خرابه ها و رسانیدن یاری به ضرر دیدگان سفربر شدند. در میان جان باختگان و ناپدید شده ها خارجیان از جمله شهروندان هند و ایالات متحده آمریکا، اوکراین و استرالیا هستند. مومن احمدی گزارش می‌دهد. تاکنون درباره مرگ تقریباً 200 کس گزارش رسیده است. این سیل وحشتبار روزی 26 آگوست آمد. بعد از آنکه یک دیواری عظیمی از لای و سنگ برود در مرز نیپال و تیبت فرو ریخت. مقامات در هر دو طرف سرحد تخمین میزنند که تعداد جان باختگان بیشتر خواهد شد. در این حادثه قریب 1,500 کس از جمله صدها خارجی ناپدید گشتند. در نوارهایی که از سوی پلیس نیپال نشر شد دیدن ممکن است که سیل دهها خانه و بناهای دیگر را هم نابود کرده است. از جمله سیل و خانه کشف پرسد برال آسیب رساند، ولی خودش توانست از این حادثه جان به سلامت برد. ما به بالای بام خانه پناه برده بودیم. همسرم زیر لای ماند. مرا پس از 4-5 ساعت با چرخبال آمدن نجات دادند. گزارش‌های ابتدایی مقامات نیپال بازگویی آن است که احتمال زمین لرزه باعث به فرو ریختن قسم پایانی یک پیریخ و آمدن سیل ترساور گشته است. جایی که این حادثه روی داد در راه معروف به سوی کوه کیلاش و کوه مناساروور در تیبت قرار دارد. صدها نفر از هندوستان و کشورهای دیگر برای زیارت این مکانهای مقدس برای بودایی‌ها و پیروان هندویی می روند. 13 ماه پیش در پی لغزش زمین در همین گوشه 17 تن به هلاکت رسیدند. هر سال بارش بارانهای موسمی در تابستان باعث به آمدن سیلاب‌های مرگبار و لغزش زمین در منطقه‌های جنوب و جنوب شرقی آسیا می شوند. با گفته دانشمندان تغییرات اقلیم سبب افزایش چنین حادثه‌ها در منطقه گشته است. آیت الله گیلیف یک فعال سابق مخالفین که بعد بازگشتش از خارجه در سال 2018 به یک مبلغ حکومت تاجیکستان تبدیل یافته بود با اتهام قلابی دستگیر شده است. او 8 سال پیش از صف گروه 24 سازمان مخالف حکومت که فعالیتش در حدود تاجیکستان ممنوع است بیرون شده در شبکه‌های اجتماعی ضد همسنگران پیشینه‌اش با لحن تند گپ می‌زد. وزارت کارهای داخلی تاجیکستان با نشر نوار گفت
оятулло гилаеви 37 сола бо гумони содир кардани 900 мавриди қаллобӣ ва расонидани 4 миллион сомони зарар ба шаҳрвандон боздошт шудааст. мақомот гуфтанд ӯ 8 сол қабл бо эҳсоси пушаймонӣ ба ватан баргашта афв шуд, аммо роҳи мардумфиребиро пеша кард. ба гуфтаи вазорат, гилаев гӯё худро намояндаи ширкате дар Арабистони Саудӣ муаррифӣ карда шаҳрвандони зиёдеро барои сафар ба зиёрати Каъба фиреб додааст. назари оятулло Гилаев ба ин иттиҳом дастрас нест. як нафар дар навори вазорат иддао кардааст, ки гӯё Гилаев худро намояндаи шӯрои уламои Тоҷикистон муаррифӣ намуда барои бурдани гурӯҳе аз шаҳрвандон ба Арабистони Саудӣ $23,000 гирифтааст. дар ҳамин навор гуфта мешавад, ки Гилаев дар Арабистони Саудӣ боздошт ва ба Тоҷикистон истирдод шуд. бо ин вуҷуд, ки мақомоти Русия расман овозаҳо дар бораи маъракаи нави сафарбарӣ ба ҷанги Русияро рад мекунанд, аз кунҷу канори ин кишвар хабарҳои дигаре мерасанд. намояндагони комиссариятҳои ҳарбӣ ба корхонаву муассисаҳо рафта мардонро барои пайвастан ба сафи қувваҳои мусаллаҳ таблиғ мекунанд. айни замон гузоришҳо дар бораи даъвати кӯдакон ба артиш ҳам мерасанд. ҷузъиёт дар гузориши Каймарсиато. ҳоло ба писари 12-солаам занг зада пешниҳоди бастани шартномаи низомӣ карданд. шӯхӣ намекунам. оё Русия хонандагони мактабро ба ҷанг ҷалб мекунад? дар шабакаҳои иҷтимоии Русия ҳарф аз ҷалби ноболиғон ба ҷанг нашр мешавад. аз ҷумла як модар аз Ростови Лабидон гуфт ба писараш занг зада гуфтанд, ки ӯ гӯё барои хидмати низомӣ ариза додааст. барои рафтан ба кор омода мешудам. писарам ба наздам омад. ӯ бо касе бо садои баланд дар телефон гап мезад. марде ба ӯ мегуфт, ки барои рафтан ба артиш ариза додаӣ ва ба хидмат дар артиш таваҷҷӯҳ дорӣ? ман гуфтам, ӯ дар куҷо ариза додааст ва кӣ онро супурдааст? дар кадом вебсайт? ман модари ӯ ҳастам ва шумо ба кӯдаки ноболиғи 12-солаам занг зада ба ӯ шартномаи хидмати низомиро пешниҳод мекунед? расонаҳои мухолифини ҳукумати Русия ин мавзӯъро барҷаста карданд, вале токунун ҳеҷ тасдиқи расмие нест, ки шахси тамосгиранда низомӣ буд. аммо дар бораи ҳодисаҳои дигар, як созмони иҷтимоӣ, ки мавзӯи сафарбарӣ ба артишро пайгирӣ мекунад, дар бораи даъвати ноболиғон гузориш додааст. ин созмон гуфтааст, мубаллиғони низомӣ ба хонаи як хонандаи 15-сола дар вилояти Тивер рафта, ӯро барои рафтан ба артиш сабти ном карданд. антон Филимонов, як ҷавони ятим аз вилояти Песков, ба хабаргузории Медиазона гуфтааст, ҳангоми таҳсил дар коллеҷ, ки ҳанӯз 18 сола набуд, бо роҳи фиреб барои шартномаи хидмат дар артиш имзояшро гирифтанд. кормандони комиссарияти ҳарбӣ ӯро дар рӯзи таваллудаш ҷустуҷӯ карданд, то ба артиш баранд. ӯ танҳо пас аз як моҳ дар додгоҳ тавонистааст, ки шартномаро бекор кунад. масъулони созмони Идити Лесон мегӯянд, дар 8 рӯзи моҳи август 14 муроҷиат гирифтанд, ки дар онҳо шаҳрвандонро ба имзои қарордод бо вазорати мудофиаи Русия фишор оварданд. рейдҳо ҷараён доранд. чанд моҳ боз дар шаҳрҳои хурдтар идома доранд. ҳеҷ кафолат вуҷуд надорад, ки ин рейдҳо густардатар намешаванд ва аз шаҳрҳои хурд ба ҷойҳои мисли Москав ва Санкт Петербург паҳн намешаванд. наздик ба 5 сол боз Русия зидди Украина меҷангад. мақомоти Русия талош доранд, ки теъдоди бештари сарбозонро ба артиш ҷалб кунанд, то талафот дар майдони ҷанг ҷуброн шавад. нигарониҳо вуҷуд доранд, ки Русия ба зудӣ даври нави мобилизатсия ё сафарбарии умумиро ба артиш эълон мекунад. агар чунин сафарбарӣ ба артиш сурат гирад, эҳтимол он пас аз интихоботи парлумонии Русия, яъне пас аз 20 сентябри имсол эълон хоҳад шуд. ҳомиёни ҳуқуқ аз ҳоло мегӯянд, синни онҳое, ки ба артиши Русия даъват мешаванд, рӯз то рӯз ҷавонтар мешавад. барномаи хабарию таҳлили ахбори озодӣ ба поён расид. хабару гузоришҳои бештарро аз сомонаи озодӣ.орг дунбол кунед. дар ҳамин саҳифаи озодӣ видео дар YouTube барои шумо гузоришҳои зиёди хабарнигорони озодӣ дастрас ҳастанд. инчунин аз саҳифаҳои шабакаҳои иҷтимоӣ ҳам моро пайгирӣ кунед. онҷо маводи зиёде дастрас аст. радиои озодӣ дар TikTok, Telegram, Facebook, Instagram ва YouTube X ҳаст ва агар ҳанӯз обуна нашудед, ба ин саҳифаҳо бипайвандед ва баъди ин сари вақт аз хабарҳои Тоҷикистон ва ҷаҳон ба забони тоҷикӣ огаҳ шавед. аз мо ҳамин, худоҳофиз.